سائين آئون ٿورو هڪڙو عرض ڪندو هلان ته هن سڀني دوستن جي هي مهرباني سنڌ ٽي وي وارن جي مهرباني جو اسان کي ٿورو موقعو ڏنو. منهنجي سمجهه ۾ سڀ لطيف پڙهي ويا آهن، حمل به پڙهي ويا آهن، گهڻيون ڪجهه ڳالهيون ٿي ويون آهن. حاجي احمد ملاح صاحب جي ڪنهن ڳالهه ڪونه ڪئي آهي. آئون هڪڙو غزل هڪڙو چوندس مولوي صاحب جو ته شاعري دنيا پي ڪري پر مولوي صاحب جا جيڪي لفظ آهن انهن جي ادائگي ڏسو. منهنجي سمجهڻ ۾ جيڏي مهل مولوي جو غزل ماڻهو پڙهي ٿو ته اسان ائين ٿا محسوس ڪريون ته مولوي وٽ لفظ محتاج هئا، مولوي محتاج لفظن جو نه هو. سسئي کان پڇيائون چيائون، ڏي خبر ته پنهون ته کڄي ويو، هاڻي ڇا جي لاء پئي دانهون ڪرين؟ چئي، دانهون ڪريان انهيء جي ڪري ٿي ڪريان دانهون ته منهنجو ور آهي. آئون حق جي راهه جي حق جي راهه تي حق جي پٺيان ٿي وڃان. ڪا اهڙي بري خراب ڪونه آهيان جو مون کي ڪير روڪي. سسئي کي چيو ته اڳيان جبل به اٿئي، سڀ ڏنگايون اٿئي، ڏکايون اٿئي، هي تون مائي ڪيئن مٽيندين، جبل ته مردن جا منهن ڀڃي ڇڏيندو. پوء انهن سان سڱ ڪيو اٿئي، نه تنهنجا رت ڀائي ٿيا، نه ڀت ڀائي ٿيا، ڪنهن به سڱ ۾ تنهنجا اهي ڪونه ٿيا. پوء انهن جي پٺيان ڇو ٿي وڃين؟ تڏهن سسئي چيو ته منهنجي ميار آهي ته جت نه رت ڀائي نه ڀت ڀائي، ڦرن ڪهڙي ڀت، تن جتن جيڏيون هيء جڏي ڪئي جا نه آئون ويندس جت به جت، جت نه رت ڀائي نه ڀت ڀائي. آئون ضرور انهن جي پٺيان ويندس. سسئي چئي ٿي ته ڪافلن ڪافن مان ڪايو ڪوچ منهنجو ڪيچ ڏي، منهنجو مرڻ جيئڻ هاڻ ايڏي جبل منجهه آهي. ڪافلن ڪافن مان ڪايو ڪوچ منهنجو ڪيچ ڏي، ان مونجهاري ۾ رنجاڻي ۾ روئاڻي رات رت جت نه رت ڀائي نه ڀت ڀائي، ڦرن ڪهڙي ڀت، تن جتن جيڏيون هيء جڏي ڪئي جان، آئون ويندس جت به جت. جبل تي پڳي جبل ڳالهائيس، جبل چيس ته مون کي تون دڙڪا بيٺو ڏئين، ڏي ڏڙيون انهي کي جيڪي منجهان ڪانڌن ڪڪ، کڻي پير ڪنڍل جو آئون هليس مٿي حق، تنهنجون ڳالهيون لڪ اوٺين مون سين اڳ ڪيون. اهي مون کي اڳ ئي تنهنجا نياپا ملن. پير نه اٿائيس تڏهن جبل تي مٿان هڻي پاڻ کي رت مان لال ڪري بيهي رهي. ملاح صاحب همتائيس ٿو ته پير پاڻن ۾ نه پڌرو، پاڻ پهڻن تي هڻان. پير پاڻن ۾ نه پڌرو، پاڻ پاڻن تي هڻان. هن ڪس ڪي هن ڪس تان ويا گهوڙا گورن جي گت نه پت جت نه رت ڀائي نه ڀت ڀائي. هي ڀرن ڪهڙي ڀت، تن جتن جيڏيون هيء جڏي ڪئي جان، آئون ويندس جت به جت. هيء مصرع ٿوري توجه سان ٻڌجو ته ملاح جا اکر ڪيئن رکيل آهن. سسئي کي چيون ته واٽ ور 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 ڪنا ور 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 اتيون ور چون. واٽ ۾ رڳو ور اٿئي، تون ڪيئن ور کي ڳوليندين، مڙس کي ڳوليندين؟ ملاح همٿائيس ٿو ته واٽ ور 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 ڪنا ور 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 اتيون ور چون. ملاح چئي ٿو ور لنگهي اهو پريون جبل جو ور لنگهي پوء وڃي مڙس کي ڳول. ور لنگهي ور ڳول ور ور نه ڏيندئي وات وت جت نه رت ڀائي نه ڀت ڀائي. هي ڀرن ڪهڙي ڀت تن جتن جيڏيون هيء جڏي ڪئي جان آئون ويندس جت به جت. اتي آئون ڪنهن کي پڪاريندس ملا جتو پڪارڻ کان سوا ڪجهه ڪونه ٿيندي ڪنهن کي ڏوراپا ڏيان ڪٿ ڏوريان ويا ڏير ڏور. ڪنهن کي ڏوراپا ڏيان ڪٿ ڏوريان ويا ڏير ڏور، هي ماڳ مارڳ موت جهڙا آهن، منزل نه ڪئي مات مت، جت نه رت ڀائي نه ڀت ڀائي، هي ڀرن ڪهڙي ڀت، تن جتن جيڏيون هيء جڏي ڪئي جان، آئون ويندس جت به جت. مائي توکي ته عشق جي آهه، هي جبل تنهنجي لاء ڪجهه ڪونهي. جبل چيس، مائي مون مردن جا منهن ڀڃي ڇڏيا. سسئي چيو، مون کي خبر آهي تون ڏاڍو آهين، پر ڏاڍو آهين ته ڏاڍن سان ڪر، مون هيڻي سان نه ڪر. آئون معذور عورت آهيان. ڏونگر تون ڏاڍو ڏاڍا ڏاڍايون ڪرين، مون تن اندر تي وهين جي وڻ وٺي واٺو، اي ڪرم جو ڪاٺو نه ته پٽين ڪير پنڌ ڪري. مون کي لاچار آ، پر جبل تنهنجي دانهن آئون ٻنهون کي ڏيندس. ڏونگر ڏک سنداء پرين گڏجي ته چوان. ڇا چوندين ته پاڻن پير پٿون ڪيون، تريون ڇنيون تو، رحم نه پيئي روح ۾، قدر منهنجو ڪو، آئون واڪو ڪندس، وو تو جبل ٿو مون سان چاڙهون ڪرين. آئون ٽوڙي چڙهنديس، جيڪڏهن تون ڏاڍو آهين ته آئون به پنهنجي حق جي راهه تي وڃان پئي. ملا صاحب چويس ٿو ته اڏ ترجن آهوڙن کي آهن سان احمد اڏار. اهي جبل ڪجهه ڪونه ڇا ڪندا توکي؟ اڏ ترجن آهوڙن کي آهن سان احمد اڏار. هي بر ڪندا ڇا ڀيڙيي کي ڀڄڻو نه منجهه برسات ست جت نه رت ڀائي نه ڀت ڀائي. هي ڀرن ڪهڙي ڀت، تن جتن جيڏيون، هيء جڏي ڪئي جان، آئون ويندس جت به جت، جت نه رت، ڀائي نه ڀت ڀائي. واه سائين واه واه واه. واه واه زبردست زبردست.